نظم آهي آرسي حسن ازل جي آ ٻڌي پوء واھ واھ ڪيو. اسان آئون تقرير ڪونه ٿو ڪريان پر اسان ٽن ڏينهن جو ميلو هوندو آ ۽ هي 3 منٽ اسٽيج تي ايندا آهيون ڇاڪاڻ ته پيار اسان کي شاعري سان آهي. آرسي حسن ازل جي نظم جو عنوان آ. اولڙا تنهنجا زمانن جي هجڻ کان ڀي اڳي کان ٿا اچن. تون ته چمڪي پئي هن سورج جي ٻرڻ کان اڳ گهڻو. وقت ويو جنمي فقط تنهنجي هڪڙي اڌ کليل نهار مان. تون هجڻ کان ڀي اڳي جي دلڪشيء جو داستان آرسي حسن ازل جي زندگيء جهڙي ضروري ٿي لڳين. ڌڙڪندڙ دل جي ڪنارن کي ڇهن احساس تنهنجا. ڌڙڪندڙ دل جي ڪنارن کي ڇهن احساس تنهنجا. تون ته مون ۾ روز ڪيڏا ٽهڪ پئي پوکي وڃين. تون ته مون ۾ روز ڪيڏا ٽهڪ پئي پوکي وڃين. تون ته مون تي روز پنهنجي مهڪ مهٽيندي وتين. تون ته مون تي روز پنهنجي مهڪ مهٽيندي وتين. ريس ۾ ٿيون ڇو رهن سڀ موسمون توسان ڀلا. ريس ۾ ٿيون ڇو رهن سڀ موسمون توسان ڀلا. آرسي حسن ازل جي دل لڳيء جهڙي ضروري ٿي لڳين. آرسي حسن ازل جي دل لڳيء جهڙي ضروري ٿي لڳين. نيڻ تنهنجا آبشارن جيان مٿان منهنجي پيا ترڪن تکا. نيڻ تنهنجا آبشارن جيان مٿان منهنجي پيا ترڪن تکا. آڱرين سان ٿا رهن تنهنجا پريشان زلف ڪهڙي يڌ ۾. آڱرين سان ٿا رهن تنهنجا پريشان زلف ڪهڙي يڌ ۾. جيترا ڀيرا کلڻ کان اڳ اڌوري مرڪ سان مون ڏي ڏسين. اوترا ڀيرا مان پنهنجو پاڻ کي ٿو ڪو ٽٽل تارو لڳان. آرسي حسن ازل جي دلبريء جهڙي ضروري ٿي لڳين، زندگيء جهڙي ضروري ٿي لڳين. آئون ان کي مختصر ٿو ڪيان. ها. ڪونه ڪونه بس هڪ راز مون تي ٿي سگهيو افشان ڪڏهن. ها. ڪونه بس هڪ راز مون تي ٿي سگهيو افشان ڪڏهن. ڏس کڻي هي مون محبت تو وٽان ماڻي يا توکي آ ڏني. ڪونه بس هڪ راز مون تي ٿي سگهيو افشان ڪڏهن، ڏس کڻي هي مون محبت تو وٽان ماڻي يا توکي آ ڏني. تون جڏهن کان پاڻ کي سمجهڻ لڳي آهين خدا. تون جڏهن کان پاڻ کي سمجهڻ لڳي آهين خدا، مان تڏهن کان پاڻ ۾ ٿو عيب ڳوليندو وتان، مان تڏهن کان پاڻ ۾ ٿو عيب ڳوليندو وتان، آرسي حسن ازل جي زندگيء جهڙي ضروري ٿي لڳي.